اس ویلے بالکل میں منگلا ڈیم نے پانیاں کول پہنچی آیا۔ اے تساں چیک کرو جی، منگلا ڈیم نا پانی ہی پانی۔ منگلا ڈیم اس ویلے بنتا ہویا دلدل۔ اگر تساں اتھوں تھوڑے جے اگے جاؤ نا تاں تساں رہسو فیر اندر ہی، باہر نہ نکلن گے۔ فیر اتھا بکلین وی نہیں اچھن گیا۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت فیر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ تے اس ویلے میں موجود ہاں جی منگلا ڈیم۔ تے منگلا ڈیم ہی اس ویلے بالکل سکی گیا، ڈیڈ لیول پر پہنچی گیا۔ اے منگلا ڈیم نے پتہ ایسا چلی رہیا، کسیاں تے نالیاں نا پانی کھلتا ہویا۔ اس نے چ وی جیڑا پانی ہونا نا، او اس تو زیادہ ہی ہونا۔ اس نی وی صورت حال ایہا جی نہیں ہونی ہے جیڑی اس ویلے منگلا ڈیم نی بنتی ہوئی ہے۔ تے باقی اس ویلے میں موجود ہاں جی سیاخ نے ایریے وچ۔ سارا سیاخ اس پہاڑی سو پچھے آ۔ جیسے ہی پہاڑی اپر چڑھو نا تے گراں نظر اچھنا آ۔ اس جگہ کی تساں آکھی سکنے ہو جی پرانا سیاخ۔ تے جسلے میں سیاخ نا ناں گھندا ہے تاں تساں کی اندازہ وی ہوئی گیا ہوسی ہے کہ سیاخ منگلا ڈیم وچ کیڑی جگہ ہے جتھا بندہ جائی سکنا ہے۔ او جگہ ہے جی مندر آلی۔ بہت ہی پرانا اور قدیم اے مندر ہے، جس ویلے اتھے ہندو رہنے سن۔ تے انہاں کی گیا ہویا اتھوں تقریباً 100 سال گزری گئے۔ فیر تساں اندازہ کری گھنو ہے کہ اے مندر کتنا پرانا ہوسی ہے۔ بیسیکلی مندر اس جگہ آکھیا جانا ہے جتھا ہندو اپنی عبادت کرنے۔ اے ہندوآں نی عبادت گاہ آ، اتھا او عبادت کرنے ہونے سن۔ تے جانے ویلا او اپنیاں اتھا نشانیاں چھوڑی گئے۔ تے اس نے ارد گرد کافی زیادہ آبادی ہونی سی ہے۔ تے جسلے منگلا ڈیم لگا نا تاں ساری آبادی اجڑی گئی ہے۔ او فیر چلی گئی ہے ساری اپر نکیاں تے پہاڑیاں تے۔ تے اتھا انہاں اپنے گھر بسائے تے اتھا بنی گیا جی نیو سیاخ۔ تے اس جگہ تساں پرانا سیاخ آکھی سکنے ہو۔ اتھا وی بہت بڑی آبادی ہونی سی ہے۔ اس نے آثار اس مندر سے تساں ملی سکنے اور ارد گرد کافی عمارتاں وغیرہ آئیاں تباہ حال، جتھوں تساں کی اندازہ ہوئی سکنا ہے۔ تے باقی او تک پار تساں کی ڈنڈے نظر آئی رہے ہوسن۔ اے بہت ہی پرانے کھنجور نے بوٹے ہونے سن۔ اے انہاں نیاں نشانیاں اتھا منگلا ڈیم وچ موجود ہیاں۔ منگلا ڈیم نی تساں کی صورت حال چیک کراساں۔ سبھاں سوں پہلو اگر میں تساں کی چیک کراں، باقی چیزاں تساں چیک کرسو یا جیڑی چیز میں تساں کی دساں نا، اے چیز تساں گھٹ ہی تکسو ہے۔ اے چیز تساں چیک کرو جی، ایہہ جی چیزاں تساں کی گھٹ ہی تکنے سے ملسن ہے۔ اے چیز اس ویلے بننی ہے نا جسلے پانی لہنا ہے نیچے۔ نواں بندہ جسلے اچھنا نا تاں اس نا دل ایہا کرنا ہے کہ بندہ ایہا تکنا رہے۔ اے چیز ہے ملی، جسلے پانی چڑھنا نا اے چیز بالکل لیول ہک چ ہوئی جانی ہے، جسلے پانی لہنا نا تاں اے چیز پھٹنا شروع ہوئی جانی ہے۔ تاں اس تو بعد اس طرح نی اے چیز بننی ہے۔ تاں باقی اگر تساں کی ارد گرد نا ویو چیک کرایا تاں میں آخنا اگے پچھے کوئی وی نہیں ہے جی، نہ بندہ تاں نہ بندے نی ذات۔ اتھے صرف اساں کی منجھاں گائیاں ہی نظر آئی رہیاں، منجھاں تاں کھلتیاں ہوئیاں، پانیاں چ او وی کونی جائی رہیاں، کیونکہ اتھے بنتی وی ہے دلدل۔ تے اے اگر اس پانیاں نے اندر گیا نا تاں پانیاں نے اندر ہی جاسن۔ تاں باقی تکی اساں کی اندازہ ہوئی گیا ہوسی ہے کہ منجھاں واسطے اس جگہ کوئی چارہ نہیں ہے، تاں ظاہر ہے منجھاں پانیاں چ جانے واسطے کری رہیاں، پر او پانیاں چ جائی نہیں سکنیاں، کیاں کہ اتھے چیکڑا آ، چکڑ ہے۔ اتھے اگر جاسن نا تاں فیر بکلین منگوانی پئی جاسی انہاں کی کڈنے واسطے۔ تاں باقی گائیاں لگیاں او اپر پلونی کھائی رہیاں، پر منجھاں پانیاں واسطے زیادہ کری رہیاں۔ اگر کھانے واسطے کری رہیاں ہون تاں اپر ہونا، نیچے نہ آئیاں ہون۔ تاں باقی تساں کی مندر چیک کرانے آں، اس نی تساں کی صورت حال چیک کرانے آں کہ اتنے 100 سالاں سوں بعد مندراں نی صورت حال کیا ہے۔ اس ویلے اساں بالکل مندراں نے کول موجود ہاں۔ اگر تساں کی مندراں نی صورت حال چیک کراں تاں اس نی حالت بالکل ناسازگار ہوئی ہوئی ہے۔ تاں مندر اگر تساں چیک کرو نا تاں پتہ ایہا چلی رہیا ہے کہ ادھا مندر زمین نے اندر گیا ہویا۔ تاں باقی اے مندر کافی بڑا سی ہے، جیڑا آلموسٹ ہی ڈیمیج ہوئی چکیا ہے، ڈھئی چکیا ہے، چھت اس نے ڈھئی چکے۔ اور اے مندر ایک منزل وچ نہیں سی ہے، ایک سو زیادہ اس نے چھت سن، منزلاں سن۔ اس طرح اندازہ تساں کی اے چیز سو لگی سکنا کہ اتھوں اے چھت ترٹے ٹٹھے نیچے، او نشانات تساں کی ملی سکنے۔ اس نے نشانات وی سارے زمیناں نے اندر ہی چلے گئے۔ اے چیز تساں چیک کرو، اے زمین بوس ہوئی چکی ہے، زمین اندر گیا ٹھی ہے۔ اے تساں اس نے چھت چیک کرو، اے ٹٹھے، اے ذرا اس جگہ ٹٹھے، ڈیمیج ہویا ہے ذرا۔ سالاں سال اے مندر رہنا ہے منگلا ڈیم نے اندر۔ تے پانیاں نے اگے جیہڑی چیز اچھنی نا، او فیر ذرا زمین بوس ہی ہونی ہے، چاہے او بندہ ہے، چاہے عمارتاں ہیں، چاہے درخت ہے، چاہے ہور کوئی چیز ہے، او ساری زمین بوس ہی ہونی ہے۔ تے اس نی حالت سالوں سال سوں بعد خراب ہی ہونی ہے۔ جسلے منگلا ڈیم چڑھنا تے اس سوں بعد لہنا ہے۔ اے سارا ملبہ جو اساں کی نظر آئی رہیا نا، اے اسا مندر نا آ۔ تے اے مندر کافی بڑا سی، اس نا اندازہ تساں لائی سکنے ہو اس نے چھتاں سوں۔ اور اے ایک منزل پر مشتمل نہیں سی، ایک سو زیادہ منزلاں پر مشتمل سی۔ اے تاں اتھوں بالکل ایک لیول وچ ہویا وا۔ اے تاں ہن تساں پتہ چلی رہیا ہوسی ہے کہ واقعی ادھر چھت اس طرح ہے سی ہے۔ اور اگے جاؤ اگر تساں، تے اے تک تساں کی ڈاٹ وی بنتی ہوئی نظر اچھنی ہوسی ہے۔ سو اتھوں پتہ چلی رہیا کہ واقعی اس نیاں منزلاں ہک سو زیادہ سن۔ اگر تساں کی سیاکھ مندر نی فرنٹ سوں صورت حال چیک کرایا، تاں فرنٹ پر تساں چیک کری کنو ہے کتنا زیادہ اے ڈیمیج ہویا۔ اس نے چھت اے نیچے ٹٹھے۔ اور اے مندر کوئی چھوٹا مندر نہیں سی، اے بہت ہی بڑا مندر سی ہے۔ اس نا اندازہ تساں انہاں دیواراں سوں لائی سکنے ہو، جڑیاں اتھے نیچے ٹٹھیاں ہوئیاں۔ نہ صرف ادھر ہیاں، او اگے تکڑیاں اس نیاں دیواراں۔ اس نیاں تساں ڈاٹھاں، گلائیاں انہاں دیواراں پر چیک کری سکنے ہو۔ اے دا گلائیاں آ، جسی بیم آخنے، پلر آخنے، تے اے دکھیاں ڈاٹھاں، جس نے نیچے رکھیا جانا سی ہے بت، اور اس نی کیتی جانی سی ہے عبادت۔ او پار وی ڈاٹھاں بنتیاں تساں کی نظر اچھنیاں ہوسن۔ ظاہر ہے اس طرح چھت کوئی نکا نہیں سی، بہت بڑا چھت سی ہے۔ اگر چھوٹا اس طرح چھت ہونا سی تو اے چھت اتھا اگے پیا ہوا ہے، تے دور نہ پیا ہوا ہے۔ اگر اسی کی ریپیئر کیتا جائے نا، اس کی صفائی وغیرہ کیتی جائے نا، تو اے مڑی تے اپنی اصل حالت ہی اچھی سکنا۔ جیڑا رہ گیا، اس نی حالت بہتر ہوئی سکنی ہے۔ باقی اندر جلنے آں، تساں کی اندر نی اس نی صورت حال چیک کرانے آں کہ جیسا باہروں ہے ویسا اندروں ہی ہے یا اندروں ٹھیک ہے۔ یہ ساری اس نی باہر نی صورت حال ہے۔ چھت ٹٹھے، دیواراں سے ٹٹھیاں نے، جیڑی کافی دورا تک گئیاں۔ اور تساں کی اس نی اندر نی صورت حال چیک کراں۔ اے تساں چیک کری کنو اس نی اندر نی صورت حال۔ فرنٹ پر تساں کی اے ڈاٹھاں بنتیاں نظر اچھنیاں ہوسن۔ اے لیاں جگہ جیڑیاں اس نے سینٹر چ بنائیاں گئیاں۔ اتھے بتاں کی رکھی نا، تاں انہاں نی کیتی جانی سی عبادت۔ تے باقی یہ سائیڈاں بڑی بنتیاں ہوئیاں، اتھے ماڑے ہلے دیے وغیرہ رکھے جانے سن، او وی دکھائے جانے سن اتھے۔ چونا اس نے اپر جا لگا ہویا نا، سارا ہن نیچے ڈھینا پیا۔ کوئی سارے وی کاریگر آئے اتھے، اپنے ناں شاں اتھے لکھی گئے کہ اساں اتھے گئے ساں مندرے اچ، تاں اتھا اپنے اساں ناں لکھی آئے آں۔ سٹارٹنگ وچ جسلے اے مندر بنتا سی نا، تاں اس ویلے اے بڑا عالیشان مندر ہویا ہویا سی ہے۔ تاں کسے کی کیا پتہ سی ہے، کچھ ٹائم بعد اس نی حالت اے ہوئی جاسی ہے۔ تاں اج اساں اس نی حالت ایہہ جی تکنے آں، تاں ساڑے سوں بعد جیڑے سن نا، تاں انہاں کی اے وی حالت نہیں لبھن گئی ہے جیڑی اج اساں تکی رہے آں۔ کیونکہ جو جو وقت گزری رہیا نا، تاں اس نی حالت خراب ہونی جانی ہے۔ اور اے منگلا ڈیم نے پانیاں نے اگے کتنا مقابلہ کرسی ہے؟ 2 سال، 4 سال، 10 سال، 20 سال، پر اک دیہاڑا ایسی ہے کہ اے چیز ختم ہی ہوئی جاسی ہے۔ جس طرح اس مندر نی ڈیزائننگ ہے، لک ہے، ایہہ جے مندر اساں تکے جی میرپور سٹی، تاں او وی تقریباً ہتھوں پار ہی ہے۔ اے پہاڑیاں پار تساں کی نظر اچھنیاں ہوسن، اس تو پار ہی او مندر ہے، جس تو پتہ اساں ایہہ چلی رہیا کہ اس مندر نال لنک ادھر انہاں مندراں جیتا جڑنا ہے۔ تاں فاصلہ وی کوئی زیادہ کونی ہے، تھوڑا جہا ہی فاصلہ ہے۔ تاں بندہ اگر پیدل سفر کرے تاں تقریباً گھنٹہ، پونا گھنٹہ لگنا ہے۔ تاں باقی اس مندر سوں نکلنے آں باہر اور جلنے آں منگلا ڈیم وچ، اور تساں کی چیک کرانے آں منگلا ڈیم نی صورت حال کہ منگلا ڈیم وچ پانی کتنا اکڑی گیا ہے اور اس نی صورت حال کیا ہے۔ اس جگہ اساں اچھنے آں نا، اتھا تازہ تازہ منگلا ڈیم نا پانی لتھا۔ لک لائک تساں چیک کرو ہے، لک لائک تساں چیک کرو ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی پیاری لک ہے جی۔ منگلا ڈیم وچ اچھو نا، تاں جسا اس جگہ اچھو نا، تاں پیسے پورے ہوئی جانے۔ ایہہ جی لک تکنے واسطے کدرا وی نہیں لبنی، جیڑی اتھا لبنی ہے۔ تساں بڑے سو بڑے پینٹر، کاریگر منگوائی کنو نا، او وی ایہہ جی ڈیزائننگ نہیں کری سکنے، جیڑی اتھا ڈیزائننگ ہوئی ہوئی ہے اپنے آپ۔ ایہہ جی لک لائک صرف قسمت آلے ہی بندے تکی سکنے، جنہاں نی قسمت ماڑی ہوئے نا، انہاں کی ایہہ جے نظارے کدے وی تکنے سا نہیں لبنے۔ پھر اس نا مطلب کہ ساڑی قسمت چنگی سی ہے کہ ایہہ جے اساں نظارے تکے۔ اگر اساں وی نظارے ایہہ جے تکنے نا، تاں اج کل آئی جا منگلا ڈیم وچ، تساں کی نظارے ایہہ جے تکنے سا لبسن ہے۔ ایہہ جے ملی نیلی ہے، تے جسے سکی جانی نا، پھر او نظارہ نہیں رہنا، جسے نیلی نا نظارہ ہونا ہے۔ اس ویلے بالکل میں منگلا ڈیم نے پانیاں کول پہنچی آیا۔ اے تساں چیک کرو جی، منگلا ڈیم نا پانی ہی پانی۔ تکیا نے منگلا ڈیم، کہ منگلا ڈیم نی کیا حالت ہوئی ہوئی ہے۔ منگلا ڈیم اس ویلے بالکل ہی سکی گیا۔ اس طرح پانی چلا گیا پتہ نہیں کدھر۔ تے کوئی ٹائم ہونا ہے، ایہہ منگلا ڈیم نا پانی گراواں وچ بڑی جانا۔ تے لوک اپنا بوریا بسترا چانے تے نسنے کسے سیف ٹھکانے تے۔ تے ہن او ٹائم ہے کہ منگلا ڈیم وچ تساں اچھو نا تے اتھا پانی وی کونی لبنا۔ تے کسے نالے تساں چلے جاؤ نا، تے اس نا پانی پھر زیادہ ہونا ہے۔ منگلا ڈیم اس ویلے بنتا ہویا دلدل۔ اگر تساں اتھوں تھوڑے جے اگے جاؤ نا، تے تساں رہسو پھر اندر ہی، باہر نہ نکلن گے۔ سوچو ہی نہ کہ باہر نکلسو ہے۔ پھر اتھا بکلین وی نہیں اچھن گی ہے، کیونکہ بکلین وی اتھا اچھنی ہے جتھا تھوڑا جہا سیف کم ہے۔ تے بکلین اگر اس نے اندر جاسی نا، تے پھر اندر ہی رہ جاسی ہے۔ اے منگلا ڈیم نی صورت حال ہے کہ منگلا ڈیم بنتا ہے دلدل۔ اس نے تے کول تے منجھاں وی نہیں اچھنیاں، او وی دور کھلتیاں ہوئیاں کہ منگلا ڈیم نا پانی تھوڑا اپر چڑھے، تے پھر اساں اس نے اندر جانا تے نہواں آ۔ اتھوں اساں اندازہ کری سکنے کہ منجھاں اس تو نسنیاں ہیاں، تاں اساں پھر جائی تے اس نے اندر کیا کراں؟ اگر اساں اندر اس نے جاساں تاں اساں اس بڑا بیوقوف کوئی وی نہیں ہے۔ اس ملی نے اندر مچھلیاں بس کری جانیاں، بندے تے جانور اس نے اندر کیا کرسن ہے؟ جہاں تک کیا ہوسی ہے، جس طرح ڈیم سکنا نا، ملی بننی ہے، دلدل بننی ہے، تاں اتھوں اکثر مچھیاں تساں تکیاں ہوسن اپر پیاں ہویاں۔ کیونکہ جس منگلا ڈیم نا پانی لہنا تاں اس ملی سوں اگے انہاں نکلن کونی ہونا، کیونکہ اتھے نکلنے واسطے زور چاہینا ہونا ہے، تاں او زور انہاں کول ہونا کونی ہے۔ او پھر رہی جانیاں اتھے ہی اور اتھے ہی مری جانیاں ہیاں۔ اور اگر تساں کی اتھوں ہی تھوڑا جہا اگے آنا، جتھوں پانی گزری تے نیچے جائی رہیا گہرائی وچ، اتھے نالا تساں کی بنتا ہوا نظر اچھنا ہوسی ہے، جیڑا تھوڑا بہت پانی ہے نا زمین نے اندر، او نچری نا تے نیچے ڈونگھی جگہ جائی رہیا۔ اتھے ہن سوکی ہے۔ اگر اساں اتھوں تھوڑے جے اگے جانا تے ڈائریکٹلی ملی نے اندر ہی ہوساں۔ اے اساں چیک کری کنو ہے کتنی نرم زمین ہے۔ اتھا بندہ جائے کتھا لگا جاسی ہے؟ اے تے جا سکلا آ، تے سکلے نی اے حالت ہوئی گئی ہے کہ پورے نا پورا ہی اندر چلا گیا۔ تے بندے نا پھر ظاہر ہے اپنا وزن وی ہونا ہے، او پھر سوچو ہے کہ کتھا تک جاسی ہے، او اس نے اندر رہی سکنا یا نہیں رہی سکنا۔ او سوچو وی نا کہ او اتھا نظر ایسی ہے، میں تاں ہن مڈی سمیت ہی اندر ہوسی ہے۔ باقی او پار کشتی وی کھلتی ہے، اے جسا پانی شانی چڑھیا ہوسی ہے، اس ویلے کسا اتھا کھلائی سی ہے۔ تاں ہن اے وی اگے پچھے نہیں جائی سکنی، ظاہر ہے کسا ٹریکٹر ٹرالی وی جاسی ہے، ویسے تاں جائی نہیں سکنی۔ باقی جنہاں لوکاں تاریخی چیزاں چیک کرنیاں نا، او اج کل آئی جاؤ منگلا ڈیم وچ، چیک کری کنو۔ کوئی پتہ نہیں کیڑے ویلے منگلا ڈیم چڑھی اچھے، تاں پھر تساں آخسو میں تاں او تکنا سی ہے، میں او تکنا سی ہے، تاں پھر تساں کی او موقع نہیں ملن گیا۔ تاں سو اج کل آئی جاؤ منگلا ڈیم نے ایریا وچ، جتھا جتھا تساں جانا تاریخی چیزاں چیک کرنے واسطے، او تساں چیک کری سکنے ہو۔ کیاں کہ اے چیزاں تساں اسے ویلے چیک کری سکنے ہو جسا منگلا ڈیم نا پانی لتھا ہوا ہے۔ جسا منگلا ڈیم نا پانی چڑھیا ہوا نا، پھر تساں پانی صرف نظر اچھی سکنا اور کوئی تاریخی چیز نظر نہیں اچھی سکنی۔ باقی اج نی تساں ویڈیو تکی، اج تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کریا۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔